Assalamu alaikum wa rahmatullah wa barakatuh. Bonjour mes amis, bonjour mes élèves, bonjour pour tous. Aujourd'hui, on explique le 30e cours de la langue française avec votre chaîne Français Facile. Aujourd'hui, on explique verbe aller au présent. verbe aller au présent تصريف verbe aller في زمن المضارع. في بداية الفيديو لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة وتفعيل الجرس كي يصلكم كل جديد فضلا وليس أمرا وتشجيعا لنا كي نستمر. verbe aller au présent تصريف verbe aller في زمن المضارع. هنشوف كده مع بعضينا نصرفه ازاي. Je vais, tu vas, il va, il va, on va, nous allons, vous allez, ils vont, vont. قريبة هنعيدو مرة كمان. Je vais أنا أذهب. Tu vas أنت تذهب. Il va هو يذهب. Il va هي تذهب. On va نذهب. Nous allons نحن نذهب. Vous allez أنتم تذهبوا. Ils vont هم يذهبوا. Ils vont هن يذهبوا. طبعا بنصرف verbe aller au présent. طبعا verbe aller معناها يذهب. تصريف verbe aller بمعنى يذهب وبنستخدمه أحيانا استخدامات تانية هنقول عليها بعد كده إن شاء الله. يبقى verbe aller اللي هو تصريف verbe aller au présent في زمن المضارع. يبقى je vais أنا أذهب. tu vas أنت تذهب. il va هو يذهب. il va هي تذهب. on va نذهب. طبعا on ne prononce pas la lettre N هنا مش هننطق حرف ال N لأن بعديه lettre consonne حرف ساكن. nous allons نحن نذهب. يبقى هنا on prononce la lettre S Z هننطق حرف ال S Z لأن بعديه كلمة commence par voyelle مبدوءة بلتر voyelle فأقول nous allons. vous allez أنتم تذهبوا نفس الكلام on prononce la lettre S Z ننطق حرف ال S Z فنقولها vous allez أنتم تذهبوا. ils vont يبقى هنا on ne prononce pas la lettre S ما ننطقش حرف ال S فننطقها ils vont هم يذهبوا. ils vont نفس الكلام on ne prononce pas la lettre S ما ننطقش حرف ال S لأن بعديه lettre consonne حرف ساكن. هنقولها كمان مرة باللغة الفرنسية. je vais, tu vas, il va, elle va, on va, nous allons, vous allez, ils vont, ils vont. هنشوف بعد كده. observe bien لاحظ جيدا. هنلاحظ ايه الفرق هنا؟ هنلاحظ الفرق ما بين comment vas-tu oui comment vas-tu à l'école. يبقى observe bien لاحظ جيدا. quelle est la différence entre les deux phrases impéricatives؟ ايه الفرق ما بين الجملتين الاستفهاميتين comment vas-tu oui comment vas-tu à l'école. طبعا comment vas-tu معناها كيف حالك. ما ينفعش اترجمها كيف انت تذهب لان هنا المعنى هيكون غير كامل. فاقول comment vas-tu لما اسال حد عن حاله اقول له comment vas-tu comment vas-tu كيف حالك. طبعا هنا بنصرف verbe aller مع pronom sujet tu. فالريبونس هيكون je vais bien merci. je vais bien merci
أنا بخير شكرا. يبقى نقول كده comment vas-tu؟ كيف حالك؟ je vais bien merci. أنا بخير شكرا. لكن التعبير الثاني أقول كده comment vas-tu à l'école؟ ما ينفعش أترجمه كيف حالك إلى المدرسة. هنا برضو بنصرف فيرب aller، فيرب aller مع pronom sujet tu. هقول comment vas-tu à l'école؟ كيف أنت تذهب إلى المدرسة؟ يبقى ما ينفعش أترجمها كيف حالك إلى المدرسة. فريبونس هيكون جو في. يبقى الريبونس بتاعتي هنا الإجابة ريبونس هتكون جو في à l'école en bus. أنا أذهب إلى المدرسة بالأتوبيس. يبقى هنا بستخدم تصريف فيرب aller مع البرونون سوجي جو. فأقول كده جو في أنا أذهب à l'école إلى المدرسة en bus بالأتوبيس. يبقى هنا بسأل عن وسيلة المواصلات. يبقى نقول مرة تانية observez bien. لاحظ جيدا quelle est la différence entre les deux phrases en trigatif. يبقى ايه الفرق ما بين الدو فراز en trigatif اللي هي الجملتين الاستفهاميتين comment vas-tu كيف حالك و comment vas-tu à l'école. طبعا comment vas-tu مفيش كومبليمون هنا فهنترجمها كيف حالك لان المعنى مش هينفع اقول كيف تذهب واسكت. يبقى اقول ايه comment vas-tu كيف حالك. فالريبونس هيكون je vais bien merci. لكن لما اقول comment vas-tu à l'école كيف انت تذهب الى المدرسه يبقى الريبونس بتاعي الاجابه هتكون je vais à l'école en bus. يبقى هنا بسال عن وسيله المواصلات يبقى انا اذهب الى المدرسه بالاتوبيس او الباص. يبقى نقول تاني comment vas-tu بنسال بيها عن الحاله الصحيه. لكن comment vas-tu à l'école بنسال هنا عن وسيله المواصلات. فcomment vas-tu هرد عليها ب je vais bien merci. لكن comment vas-tu à l'école كيف تذهب إلى المدرسة هنا بنسأل عن وسيلة المواصلات. لكن comment vas-tu بنسأل عن الحالة الصحية. فلما أقول comment vas-tu à l'école أقول je vais à l'école en bus أنا أذهب إلى المدرسة بالأتوبيس. هنشوف بعد كده بعض الأسئلة التطبيقية على تصريف فيرب aller في البريزون. choisis la bonne réponse اختار الإجابة الصحيحة. هنقرأ كده الأسئلة في الأول وبعد كده نبدأ مع بعضينا نجاوبهم. La première question numéro 1 je point au stade. طبعا هنا je وبعد كده في point وبعد كده au stade. Deuxième phrase أو deuxième question numéro 2 il point bien. Il point bien. Troisième question numéro 3. Comment point tu vas au club. Comment وبعد كده point tu vas au club. Quatrième question numéro 4. Elle point à la poste. Elle point à la poste. Cinquième question numéro 5. Nous point au stade, au cinéma. Nous point au cinéma. يبقى cinquième question numéro 5. Nous point au cinéma. هنشوف كده مع بعضينا ازاي هنجاوب على الأسئلة ديت مع بعض. choisis la bonne réponse هنشوف الإجابات الصحيحة. choisis la bonne réponse اختار الإجابة الصحيحة. La première question numéro 1. Je point au stade. Je point au stade. يبقى أول حاجة هنقول je vais au stade. je vais au stade أنا أذهب إلى الاستاد. يبقى هنا بنصرف verb aller مع البرونون sujet je. فأقول كده je vais au stade أنا أذهب إلى الاستاد. je vais au stade معناها أنا أذهب إلى الاستاد. Deuxième question numéro 2. Il point bien. طبعا هنا هنصرف فيرب aller مع البرونون sujet il. تبقى il va bien. il va bien يعني هو بخير. il va bien هو بخير. يبقى هنا بنستخدم تصريف فيرب aller مع البرونون sujet il. يبقى هنا فيرب aller بنستخدمه للتعبير عن الحالة الصحية. يبقى جاي للتعبير عن الحالة الصحية وليس بمعنى يذهب. يبقى فيرب aller أصلا معناه يذهب نستخدمه استخدام تاني في التعبير عن الحالة الصحية. بقول il va bien يعني هو بخير. il va bien معناه هو بخير. Troisième question numéro 3. Comment
بوين تي في كلوب. طبعا هنا كومون اول حاجه، كومون يعني كيف، وبعد كده في بوين، وبعد كده تي في كلوب. هنستخدم تصريف فيرب الي مع البرونون سوجي تي. بقول كده كومون فا تي في كلوب، كومون فا تي في كلوب، كيف انت تذهب الى النادي. يبقى هنا بنصرف فيرب الي مع الضمير تي، وهنا معناها كيف أنت تذهب إلى النادي. يبقى بنسأل عن وسيلة المواصلات. كاتريام كيستيون، كيستيون نيمرو 4، ال وبعد كده بوين وبعد كده على بوست. ال بوين على بوست. طبعا بنصرف فيرب الي مع برونون سوجي il، فنقول فون، فأقول il vont à la poste، ils vont à la poste، هن يذهبوا إلى أو يذهبن إلى البوسطة. Cinquième question, question numéro 5, nous, point au cinéma. Cinquième question, nous بعد كده في point وبعد كده au cinéma. طبعا بنصرف تصريف فيرب الي، بنستخدم فيرب الي مع البرونون سوجي nous، فنقول nous allons. طبعا on prononce la lettre S Z، بننطق حرف الاس زد لان بعديه فيرب commence با فويال، مبدوء الفيرب اللي بعديه بلتر فويال حرف متحرك. فاقول ايه؟ nous allons au cinéma. يبقى عندنا هنا nous allons au cinéma، نحن نذهب الى السينما. في نهاية الفيديو لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة وتفعيل الجرس كي يصلكم كل جديد، فضلا وليس امرا وتشجيعا لنا كي نستمر. Au revoir.